الشاحنة المحترقة أطلقت المنبه عندما اكتشف السائق غياب الفرامل بمنحدر قريب من محطة الأداء لتصطدم الشاحنة بشاحنة أخرى كانت تسير في نفس الاتجاه، وبسيارتين خفيفتين كانتا تسيران في الاتجاه المعاكس قبل أن تندلع النيران في الشاحنة الأولى. الحصيلة مصرع 6 أشخاص حرقا حسب حصيلة أولية. المكان النقطة الكيلومترية 414 على الطريق السيار بين أكادير ومراكش على مستوى جماعة أمسكرود. أنا غادي هابط بالسرعة القانونية، إذا بي الكاميو دخل فيا من اللور ما عرف راسي باش تبليت. الكاميو ولا كيمشي وكيضرب ليا وكيضرب ليا، شديته بزاف باش شديته، وكاين خسائر مادية عندنا جسيمة. اللي كنتي كتحمل فلوس الشاحنه؟ لانكري غادي بلا يتملول تدفق وكاميو. انا حفظني الله ستر الله. ودوبلتنا بسرعه خياليه، يعني بين 140 160 كم في الساعه باش دوبلتنا، وجاي وكي حاط رجلو على الفران شاعلين ستوبات ديال الرموك اللور ويد على الكلاكسون باش مدوبلنا، يعني دليل على ان الفران ما عندوش. باش جاي كيهرب على الحديد، كتمشي الباشيه كله كتجي كيهرب على الحديد والرموك. فين بغى يدوبل هذا السيد اللي اصطدم به بالرموك، خرجت داسيه بيضاء قدامه، ضربها هي الاولى، لاحها هنا عاد ضرب في هذا السيد من الرموك. الحادثة المروعة استنفرت مختلف المصالح الأمنية والسلطات المحلية ومصالح الوقاية المدنية، بالإضافة إلى المصالح التقنية المختصة لإخماد الحريق واتخاذ التدابير اللازمة. كما تم فتح تحقيق تحت إشراف النيابة العامة لتحديد ظروف وملابسات الحادث. خص الناس هنا في هذه الهدى هذه يكونوا شويه ياخذوا شويه الحذر ديالهم، حيت كاين 100 باغ كيلومتر على هما كيجيو 120 100. الله يهدي ما خلقوا صافي، الشيء اللي غادي نقول. السلطات المحلية أكدت أن اصطدام الشاحنة الأولى بالشاحنة الثانية نتج عنه اشتعال النيران في حمولة إحداهما، والتي كانت عبارة عن أسمدة، وتدفقها بقارعة الطريق السيار لتمتد النيران إلى السيارتين الخفيفتين اللتين كانتا تسيران في الاتجاه المعاكس. Ces images témoignent de la violence du choc. L'accident était terrible. 6 personnes ont trouvé la mort dans cette collision au niveau du point kilométrique 414 sur l'autoroute Agadir-Marrakech près de la commune d'Amskroud. Un départ de feu a complètement incendié les véhicules et a rendu la recherche des corps des victimes très difficile. Dans l'une des voitures, il y a 2 corps calcinés. Dans l'autre, il y a également des victimes. Il y a aussi des corps dans le camion. Les voitures allaient à Marrakech et le camion se rendait à Agadir. L'accident a eu lieu lorsque 2 camions roulants dans le même sens sont entrés en collision, ce qui a provoqué un incendie dans le chargement de l'un des 2 véhicules et son déversement sur la voie. Les flammes ont atteint 2 voitures légères circulant en sens inverse. Lorsqu'un camion est très lourd, il dépasse la charge autorisée, son frein perd alors de son efficacité. Il faut donc rester sur la 3e voie pour ne pas heurter de véhicules en cas d'accident. Le tronçon de l'autoroute Marrakech-Agadir qui traverse la commune rurale d'Amskroud représente un véritable point noir. De très nombreux accidents mortels se produisent dans cette zone, ce qui vient souligner une fois encore que sur la route, la vigilance et le respect des réglementations peuvent sauver des vies.